እቲ ስደተኛ መንሰይ ራባዓይ ክፋል እድሚ ናብቲ ውልቃዊ ታሪኸይ ካብኦም መሓላልፎ ዝደሊ ትምህርትን ምሕላፈይ ብዛዕባ ጠንቂ ስደትኩም መንፈሳዊ ዓይኒ ክትርእዎ ከመልክተኩም ምደለኹ ምኽንያቱ ከም ስደተኛ መንእሰይ ኮይነ ዘሕለፍክዎ ታሪኸይ ከዘንጥወልኩም ዝደረኸኒ ጠንቂ ስደትኩም ብትኽክል ክትርድኡን ኣብ ውሽጢ ሃገርኩም ይኹን ኣብ ምድሪ ስደትኩም ብኸመይ ክትመላለሱ ከም ዝግባኣኩም ከመልክተኩም ስለ ዝደለኹ እየ ብዛዕባ ስደትኩም ብዛዕባ እቲ ንኽትስደዱ ዝደረኸኩም ኩነታት ዘለኩም ኣረኣእያ ምብዝሑ ክንዲእቲ ቕጽኹም እዩ ንሓድሕድኩም ብኣካል ክትዘራረቡን ክትከራኸሩን ክሰምዕ ከለኹ ብማዕከናት ዜናን ብማሕበራዊ መራኸቢታትን ድቕ ዝበለ ምጉት ክትገጥሙ ክርእኩም ከለኹ ኩሉ ግዜ ይገርመኒ ብዙሕ ስጋውን ፖለቲካውን ማሕበራውን ጠንቅታት ኣልዒልኩም ትዘራርቡ ብዙሕ ሓሳባት ተጋጭው እሞ ነቲ ምረትኩም የግድዶ ንሓድሕድኩም ድማ ይፈላልየኩም እምበር ዋላ ሓንቲ ረብሓ ከምዘይትረኽብሉ ክርኢ ከለኹ ድማ ብጣዕሚ የሕዝነኒ ካብ ኩልኹም ድማ ነቲ ኣምላኽን ቅዱስ ቃሉን ብዛዕባ ስደትኩምን ኩነታት ሃገርኩምን ዝብሎ ዝሓስብን ዝጠቅስን ሓደ እኳ ዘይብልኩም ምዃንኩም እቲ ኣዝዩ ዘሕዝነኒ ኩነታትኩም እዩ ነቲ ፍታሕ ካብ ሰብ ጥራይ ክትደልይዎ ነቲ ጠንቂ ድማ ናብ ሰብ ጥራሕ ከተላግቦ ክርኢ ከለኹ ምስቲ ልምዲ ናይ ቀደም ኣቦታትኩምን ኣዴታትኩምን ኣተሓሒዘ ክሪኦ ከለኹ እዞም ኣብዚ ዘመን እዚ ዘለኹም ወለዶታት ካብ ኣቦታትኩም ዘይወረስኩምዎን ዘቃለልኩምዎን ዝደርበኹምዎን ዓብዪ መንፈሳዊ ሃብቲ ከም ዘለኩም ተገንዚበ ኣለኹ ወለድኹም ዝኾነ ዓይነት መከራ ደርቂ ውግእ ቀዛፊ ለበዳ ወዘተ ክወርዶም ከሎ ታቦት ኣውፂኦም ናብ እግዚኣብሔር ይምህለሉ ብኡሳት ይዕረቑ ቂም ዝሓዘ ምሕረት ይሓትትን ምሕረት ይገብርን ነበረ ጾምን ጸሎትን ናብ ኣምላኽ የብፅሑ እሞ ነቲ ዝፈርህዎ መዓድ ድማ ኣምላኽ ይቑርረሎም ነበረ ብዛዕባ ዝና ምእንተ ተማህለሉ ካብቲ ዝተማህለሉሉ ቦታ ጠልቂዮም ይምለሱ ነበሩ ምህለላ ህዝብኹም ነቲ ማእለያ ዘይብሉ ኣፅዋር ዝዓጠቐ ብኣማኢት ኣሸሓት ዝቝፀር ወታደራት ዝነበርዎ ሰራዊት ደርግ ህዝቢ ከየጥፍአ ብሰላም ክወፅእ ከም ዝገበረ ኣይተዘንተወልኩምን ድዩ መንግስትኹምን ህዝብኹምን ብቕልፅምናን ብፅፍርናን ሳላ ደቅናን ኢሎም ክብሪ ኣምላኽ ስለ ዝሰረቑን ኣምላኽ ዝወዓለሎም ዓብዪ ውዕለት ስለ ዝኸሓዱ ዶ ኣይኮነን እዚ ኩሉ መዓት ወሪድኩም ዘሎ ንስኻትኩም ግና ነታት ገፍዓኩምን ወቕረኩምን ዘላ ስላዕ ደኣ እምበር ነቲ በታ ስላዕ እቲ ኣገይሩ ዝወቕዓኩም ዘሎ ኣምላኽ ምርኣይ ስለ ዝኣበኹም ነቲ ስቓይኩም ተምርርዎን ተናውሕዎን ኣለኹም ገጽኩም ናብ እግዚኣብሔር እንተትመልሱ ግና እግዚኣብሔር ነታ ተሳድደኩም ዘላ ስላዕ ሰቢሩ ምደርብያ ጸገምኩም ድማ ንሓዋሩም ተፈተ ክብረትኩም ድማ ተመልሰልኩም ነይሩ ነቲ ዝደርበኹምዎ ናይ ኣቦታትኩምን ኣዴታትኩምን መንፈሳዊ ጥበብ ምእንቲ ኸተልዕሉ ብዛዕባኡ ገለ ክብለኩም ውሽጠይ ይርዳእኒ ኣሎ ስለዚ ብዛዕባ እዚ ኣብ ሃገርኩምን ኣብቲ ተሰዲድኩምሉ ዘለኹም ሃገርን ዝገጥመኩም ዘሎ መከራን ውርደትን ብዓይኒ ኣምላኽን ብመንፅር ቃል እግዚኣብሔርን ክትርእዎ ክረድኣኩም ኣብ ልበይ ጾር ስለ ዝተሰማዐኒ ጽኒ ኢልኩም ክትሰምዑኒ ምሕፀነኩም ኣለኹ ዝነቕፈኩም ነቲ ድሮ ብብዝሒ መከራ ዝቖሰለ ሕልናኹም መሊሰ ክጐድኦ ስለ ዝደለኹ ዘይኮነስ ነቲ ኩሉኻትኩም ዝረሳዕኩምዎን ዝጐሰኹምዎን መንፈሳዊ ኣረኣእያ ማለት ንኹነታትካ ብመንፅር ኣምላኽ ናይ ምርኣይ ፍቱን ኣማራፂ ኸመልክተልኩም ስለ ዝደለኹ እየ እዞም ሕጂ ብስደት ኣቲኽምዎም ዘለኹም ወይ እውን ብሕጂ እትኣትውዎም ናይ ምዕራብ ሃገራት እቲ ናይ ኣቦታቶም እምነትን ሃይማኖትን ደርብዮም ናብ ምዕቡላት እንስሳታት ተቐይሮም ኣለዉ ስለዚ ብግብረ ሰዶምን ብሓሺሽን ብብዙሕ ማሕበራዊ ቕልውላውን ተዋሒጦም ትርእዎም ኣለኹም ንስኻትኩም ድማ እምነትኩምን ባህልኹምን ኣጥፊእኩም ከማታቶም ከይትኾኑ
መንፈሳዊ አርአያኹም ከተዓርዩ ከመልክተኩም ይዕላማይ እቲ ንዓለም ዝሰክሐ ስደትኩም ብኸምኡ ብዘይ ምኽንያት ወይ ብምርጫኹም ጥራሕ ዝመፀዶ ይመስለኩም ይህሉ ኣብዚ ዘለኽዎ ኾንኩም ብዓይኒ ኣምላኽ እንተትርእይዎ ስእሊ ስደትኩም መልክዑ ካልእ ከም ዝኾነም ተረዳእኩም ነይሩ ከም ናቡከደነጾር ዓይንትኹም ናብ እግዚኣብሔር እንተተልዕሉ ኣእምሮኹምን ልቦናኹምን ምተመልሰልኩም ሓቀኛ ኩነታትኩም ድማ ጽቡቕ ጌይሩ ምበርሃልኩም ነይሩ ኣብቲ ብመንፈስ ቅዱስ ዝተዋህበኩም መጽሓፍ ቅዱስ ምኽንያት ስደትኩም ጽቡቕ ጌይሩ ተገሊጹልኩም ኣሎ ንኸምዚ ዓይነት ካብ ሃገርካ ተነቒልካ ዝግበር ስደት ቃል እግዚኣብሔር ነጥፋእ ምድሪ ኢሉ ሰሚዎ ኣሎ ንህዝቢ እስራኤል እቶም ኣነ ካብ ቅድሚኹም ዝሰጎም ህዝብታት በዚ ኩሉ ረኺሶም እዮም እሞ በዚ ኩሉ ኣይትርከሱ እታ ምድሪ በዚ ሓጢኣት እዚ ረኸሰት ኣነ ከዓ ሓጢኣታ ኣብ ርእሳ ክመልስ እታ ምድሪ ድማ ነቶም ዝነብርዋ ክተፍኦም እያ እታ ክትነብሩላ ኢለ ኣነ ናብኣ ዘእትወኩም ምድሪ ከይትተፍኣኩም ሲ ኩሉ ሕጋጋተይን ኩሉ ፍርድታተይን ሓልውን ግበሩን ብኣመል እቶም ኣነ ካብ ቅድሚኹም ዝሰጎም ህዝቢ ኣይትኺዱ ንሳቶም እዚ ኩሉ ገይሮም እዮም እሞ ፈንፈንክዎም ዝተባህለሎም ቃል ዘክርዎ በዚ ንህዝቢ እስራኤል ዝተነግሮም ቃል መሰረት እግዚኣብሔር ንሓንቲ ሃገር ወይ ንሓደ ህዝቢ ሓጢኣቱ ናብ ርእሱ ክመልሰሉ ከሎ እዩ እታ መሬት ነቲ ህዝቢ ትተፎ ነቲ ስደት ብደጋዊ መልክዑ ክትሪኦ ከለኻ እቲ ህዝቢ ካብ ኣብዝስ ኣብቲ ይሕሸኒ ኢሉ ብምርጩ ዝወፀ እዩ ዝመስል በቲ እግዚኣብሔር ዘርእሮ ሓቀኛ መንፈሳዊ መልክዑ እንተርኢኻዮ ግና እቲ ሓቂ ብኣንጻሩ እዩ እግዚኣብሔር እዩ እታ ምድሪ ከም ትተፍኦ ገይሩ ኣርሒቑ ዝውርውሮ ዘሎ ዓቢ ንእሽቶ ዝተማህረ ዘይተማህረ ሃብታም ድኻ በዓል ሓዳርን ዘይምርዑን ዋላ ትሕቲ ዕድመ ዝኾኑ ቆልዑ ብዘይ ፍቓድን መሰነይታን ናይ ወለዲ ብዘይ ምስትውዓል ዝወፁ ዘለዉ እንታይ ኮይኖም እዮም ቅድሚኦም ዝሓለፉ ኣብ ምድረ በዳ ብፅምእማይን ብቐፀሎ ፀሓይን ሓሪሮም ከም ዝሞቱ ኣብ ማእከላይ ባሕሪ ብቕጡዕ ማዕበልን ብዘይ ውሑሳት ጀላቡ ይሃልቁ ከም ዘለዉ ኣብ ምድረ በዳ ሲናይ ከም ጠለበጊዕ ይስጠዩ ኣብ ምድሪ ሊብያ ከም ከብቲ ይሕረዱ ከም ዘለዉ እናሰምዑ ሓሸራ ናብ ሓቁ ከም ዝጠንን ታንዲዶም ናቁ ዝኣትዉ ዘለዉ ስለምንታይ እዩ እዚ ንዓለም ዘስካሕክሐ ጥፍኣት ካብቲ ኣብ ሃገርኩም ዘሎ ኩነታት ኣዝዩ ዝሓሸ ስለ ዝኾነ ድዩ ወይስ ምድርኩም ክተፍኣብኩም ስለ ዝተኣዘዘት ኣምላኽ ድማ ኣርሒቑ ስለ ዝወርወረኩም እዩ ከምቲ ንህዝበ እስራኤል ዝገጠሞም ብምርኮ ተገፊፍኩም ኣይከድኩምን ብምርጫኹም ዝወፃእኩም ይመስለኩም እንተሎ ነዚ ክፉእ ምርጫ እዚ ንፍቓድ ርእስኹም ኣሕሊፉ ዝሃበኩም መን እዩ ሓንሳብ ደው ኢልኩም እንተተሓስቡ እዚ ነገር እዚ ዝበፅሓና ዘሎ ንምንታይ እዩ ኢልኩም ንገዛእ ርእስኹምን ንኣምላኽን እንተተሓቱ መልሱ ዝስወረኩም ዶ ይመስለኩም ኣሎ ንህዝብታት ዝነቅልን ዝተክልን ልኡላዊ ኣምላኽ በይኑ እግዚኣብሔር እዩ እግዚኣብሔር ብኣፍ ነቢይ ኤርምያስ ንሓዊ ቕጡዓይ ኣቃሊልኩምዎ ሲ ንሓዋሩ ክንድድ እዩ እሞ ብሰሪ በደልኪ ነቲ ሂበኪ ዝነበርኩ ርስቲ ክትለቅዮ ኢኺ ኣብ ዘይትፈልጥዮ ሃገር ድማ ኣብ ትሕቲ ጸላእትኺ ኸግዛእኪ እየ ከም ዝበለዶ ከቶ ኣየንበብኩምን ይኹን በደልን ዓመፃን ምስ በዝሐ ከምኡ እዩ ዝበዝሕ ዓመፃ ዓዚዙ ህዝቢ ኣካይድኡ ንሰባላሸወ ሽዑ እግዚኣብሔር በቲ መሓርን ዕጉስን ባህርዩ ተደሪኹ ምፅብፃብ ሓዲጉ ዝነበረ ኣበሳ ቦታትካ ይዝክር እሞ ሽዑ ከምቲ ኤርምያስ ንእላፋት ምሕረት እትገብር ኣበሳ ኣቦታት ድማ ብድሕሪኦም ናብ ሕቕፉ ውሉዶም እትመልስ ዓብይ ስልጡን ኣምላኽ ኢኻ ዝበሎ ይኸውን ማለት እዩ እቲ ንሰላምካ ዝኸውን ግብሪ ካብ ዓዒንትኻ ምስ ተሰወረ ዘመን ምሕረትካ ድማ ምስ ተወድኣ እግዚኣብሔር በቲ ጻድቕን
فتحاون بهريو تدريخو نتي نسخاتكمن مرحتكمن هزبوكمن عب كتماتاتكمن عب الدباباتكمن زفتسامكمو حتى يتدكونا نكزي أبهير زكيروو عب لبوخاة تزي الوزلو سلازي بسر غفعات قبروكمن بسر اتزقبركمو رخصتن كابزن نيو كعقاسايك ألن سلازي هاقركم كمزي زلات تخوينا حاد أكواز نبرلا زي بالله مدربدان مسكهن مراغنون كونت نيكزي أبهير سلازبدلكمن ندمس اكزي أبهير سلازي سامعكمن كم حقون كم سرعاتون سلازي تملالسكمن سلازيو خنزلوم وخوين زلو زمعات الزوردكم زبلو نبياتي لكالكا لطن بحري أملاخ زتردقوم لبامات ني أملاخ سبات كم زيزبال معات كوردهم كله معات زي بلو حاجر رابع الله إلو ما يكون انزحتو أكايدقوم بنسحاد حرمقنا نابت معات زي زنمن زي قررن أملاخ لسهم مليسهم وغزيات هير عزو تيركا أكوري كنعاتكا خم حويز ندسي كسع معاسيو كسع معاسي خا بسقلت هزوخا التخري نجيرا نبعاتها بلعكانا مسفركا نبعاتها استخانا نقوربا بتنا مكاتي عوام تقبرنا اللوخا سألاتنا ون يلا قسلنا اللو عزينا تواريدنا اينا امو بدل ابوتاتنا هاي تذكرلنا قلتف محرتكا تكبابلنا و املاخ مدحنا من انت خبر اسمك ردعنا من انت اسمك الكا ناقفنا حاتياتنا ون يغرب للنا إلو من زمه للو كاب حادة معات هاديمون ناب كان ازبا اسا معات عقوبن يم كمتو قدوس داوي نجزي ابهير كوحي اردي منا قفيي املاخي زهاد ملوس اقعي والتاي كارن مدحاني لعل زبالو خوحيو زبالو قدوسن كنعن مرجع مزلعلو عوشتهم هدم طفع زبالوهم قوانا دمسي خصهم اخلو نتا دمسي اي ملسلون يوم باعن صارو ناعملاخهم كام منفسكا نابيك خيط كاب قسكاس نابيك حدمي نسامعين تدييوكو نسخاو اللغا منصفي عبسيقلون تانصفكو انه نسخاويغا اخناف وقحتا انت وسدكو اوسن بحري انت تقمتكو اوغا ادكاخت مرحني يمانيتي ادكاون كتحزنيا سلمات يخولني ابزوريا يزولو برهانكا ليتي يخون انت بلكو ناقاس سلمات كويس انتكان ليتي خمعال تتبره سلمات برهانن ناقا حد ايوم يلوم ني أملاح إبيتون ناتاتهم درتنتن يمز عمو من نقاف عب أملاح مبر عب كالق كان زي الكبس لازفلتو بحوي فليحو خمز قرر ماي نفسهم بعقل صبت شخركر نابلت كتعقر قرومن كتهوز قومن كلا بنفس أرقالات نفسي نمنتاي تقوهي نمنتاي سي عوشتاي تهوخن اللغي تسويتي كاوي امو نفسي باملاق خطراي حديك تتسبي كوحين مدحنين انباين نسوط رأيو عاني عيكناوات اني مدحنين كبرتين كاب املاقيو سنو كوحين معقوبيين املاقيو إلوم نقزع رؤسهم سارقاقو نتوم بتماسا سالقو نتاز هووات وزولو بسوطهم دمما أبتوم هزوي كل جزيه بقوقو توكلو لبوخم أكدميو أفسسو معقابينا أملاخيو النابلو كهدقو أمر رأيو إتوم كم نميي ناس عشام رجازة العالو دمه هاب أملاخن كابتن السوزفة أراخو ننتن فقاد أملاخن كي حتتو بزعبا قدايوم جز أملاخ كي دليو شروعوم طويوم إقرأيوز إني إلو مهاجمو نابي قصومي عادمو خمز اللوغن ناي فلتن يوم برقز اتمسمر هدما نام معراف قصوي حدا اوان زي ابهير نإسرائيل اويان ناباي بمملاسكمن بمهداءكمن كدحني اقوم
حيلكم أبهدأتن أباي أموكالن يخم ترخبوه إلو أنت مع هادم بسمع أبي بأن سأرو أي فالنان بفراس دقان هادم أفت أنا تفراس دقان قمت إلو ملا سلو إكسياب هيركا وزاي كونن ندامسي كتادم يخم جن إلتون سوقوهم كا كباخاتكم لحلفت أنات كخونيهم أبتعاتو خريئكم إلو ملا سلو كاب هلق زغف حاتيات دخوني هلو خو زقرمي جن عبدو خادو تقاقي خادكي عبزب النبي إرمياس كا نتوم كاب مركز صرفو حيدة تزبي كاب نقوس بابيلون أي تفرهو ناب قبسي أي تغيدو عبزا حاقر زيا انت تقمت كمسي كهان سأبكو منبر أي كفر سأبكو مني كتخلوكو منبر أي كمن قسوكو مني إلو بتي زي حسو قالو حرقا قسألو من أتسفو من نساتهم قنا حانسا أسلزن قدو هاي فالنان نابتاو زي نري إلا كأننا ملخت وي كتت زبل أواج زي نسمع الله إنجيرا زي نتأمين لها حقر ديبس إقعيزنا هنك أمت إنامبر أبزا حقر زي أساين أمت إلو ما قبصو إكزي أبهير كأ وازاي كونان محرطون تعقستون مبر هلق سباي عبتوني سلازد ما ناب قبسن مئتاو قسكم انت ملسكم او اق كمتون انت قعسكم شعوب تتفرهو سيفي او اق ابحاقر قبسي كركبكم تتفرهو تميت كأ ناب اق ابحاقر قبسي كسعبكم يمو او اق تموتيهم كاباخاتكم كأ كابتا انا زور دركم معات حادا كواي كترفن اي كاملت انوانيو بمبالو عجاو ما فلطو نزوم هزبزيوم مهدام انتا ايو غربحوم ناتاتكم كوني نا هزب اسرائيل بحري كريئو خلقو ازيو زحزنن مدما اكسي ابهير ساع كندزي امريو اناو عاكم اتمو قعتقون ازي ان حمامكم كلو ناب توقع ايخون غزكم زيت تمتون زيت ملسون مقامكم نتا زهارمتكم سلع انبر نتي بتا سلع تي آج زوقعكم زلو املاخ فسينكم زيت تمتون مقامكم زقرمن زحزنن كمزي بحادقا وي بحدر حمام متمتاتو زموته مو انت حرد كايو وي انت جفلق كايو فسينو زيف اللوتو محاوركم كريئكم كلوكو سيطان بخني زبالن ايدن زازن ترلبن منفس كمزو عاكم نسيرو يردعني اكزي ابهير بزخمزز عينتو بحري اسرائيلاويان مسكحة بعف نبي اسحياس جناخي زهزبزي ورورن زموتني كلاتهم عقودا قدي تفنترو نعبيق ما اسر تخاة تداغونو نزمتا توفيو من ناقف خاة البون تماروخو ملس زبل دماء البون كعبخاتكم نزيد سن زبل ندحرايو فستو إلو إلو زسمعس منيو يعقوب نورار إسرائيل نزمتا زوفي منيو إتي بمقدو هملالسو زيفتو نحقو دماء زيت عززو نحناون زبدلنا يو إكزي أبهير ديكونن زقبرو سلازي قطعا معاتهم ندرو قئن كعاولو زوين بخبو أنددو جناخي عيفلتان مخابلو جناخي أبلبو يتملسان إلو نتزاساك كحكونتاتهم قلزو إتزوارادو معات أزيو يحزنكا يمو كابزي بزيقادة دي زك أسألكا جن من كم زنددو زي مفلاتو من ناب لبوم زي مملاسو مني اتزعزن تراجد دما بزي مكوراس بقص على زدقاق من بارو خذ ذكرن كابز حلفة كيكا أم زي ممهارو من كتريك اللقا دما زقيد دقي عالخا زي صبالكا اتي بنوي عموز بخمز سعب تقاليس وزلو قال كتنببك اللقا دما منفسكا كقازنن كدقوسن كلو إزفلتكا
ناب بيت إل نعو أمو عبسو ناب جلقالون عرس أبزعو نقو نقو مسواتكم أبسس سالستخاء عشركم عربو أتم دك إسرائيل كمزغت قبرو فاتيخوم إخوم أمو مسوات مسقانا قبزبوك عربو ناي فقاد هياب كا أوجو أوريوون يبل إغزياب هير عملا أنا دما أب كلن كتماتاتكم سوري سني حقكم أب كلن سفراتاتكم كا انجيرا أسعنكم نسخاتكم قنا نابايا يتملسكمن يبل إغزياب هير أنا ون نحاس إيد قنا سلستور حتريفو وقلو زنام كلاككم أبتحان تختما أزنمكو أبتحان تختما قنا أزنمكن أبتحان تغفل زنما إتازي زنما قفلخ أحاقوغت كلتة سلست ختما دما مايكي ستيا نبحان تختما قدا أمو أي رويان نسخاتكم قنا نبايا تملسكمن يبلغ زيار هير بحقون بواقن وقعكم نتبزح عتاقلتكمن عتاقلتوينكمن بلساوتكمن أوالعكمن أنبت أبلعو نسخاتكم قنا نبايا تملسكمن يبلغ زيار هير أني كمت أب جبس إزخونا فيرا سدد كلكم نقباسكم بسيفي قتلكم نفراسكم مارقكم نتناي سفركم بدبد أب أخم تشاهم أديبكم نسخاتكم قنا نبأي تملسكمن يبلغ زي أبهير كمتي إغزي أبهير نسودومون غمرانز قلبتن قلبتكم نسخاتكم كأ كاب حوي خمت تمنت ألا إيادكم قناخي نسخاتكم سي نبأي تملسكمن يبلغ زي أبهير.